تحت. ايوه استعبل، بتروح ورا بورا وجهك بالدكان الحين. روح شوف. تعال لنا تعال. شو معك؟ سك. ماشي ولا كلمة، روح. ولا كلمة. احنا قلنا لكم. ايوه، روح برا. لا لا، عقد قلنا عليكم. هذا اول مرة يكلمني، اول مرة اشوفه. لا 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 لا. اول مرة اشوفه. ها. برا حاسب عنده عند ارحم الراحمين، ما انا كل عين، وانا من ذاك النوع. ممنوع. وين ذاك النوع؟ وين ذاك النوع؟ منين انت؟ منين انت يا خالد؟ من مصر. وين؟ ما ممنوع الجهنة، ممنوع. ما بنكلمك. ممنوع. كلمتني. عين لا لا. كلمتني. عين لا لا. ممنوع. عين. كلمتني. رجال مسحه. في جولي الشفاء. رجال الشفاء، احنا قد كلمنا وتعبنا منه، والان يمسك هذا. لا لا، خلاص اخر مرة. قلنا عليهم بنمسك، شوفون حل الترامس. قال لين يا اخي اخر مرة. لقيت حقي. كلمني، ولو قال لي ما جمل. قال لي روح، لو قال لي روح. شوف كيف، والله في كل منطقة يقولوا روح تو، اروح تو. لا كلمناكم. خلي بالك، احنا واحد ممنوع. لا كريم ولا اي حاجة، بتقوم تروح روح، نقول شنو ولا ساكن عندي محمد شنو، بروح خليك انت. هذا هو، شوف من عندكم جيتوا. اخر مرة، اخر مرة. انا البارح قلت قمطنا واحد، قلت لا الترامس لا، قلت كبيناه في جواني. انت الوحيد واللي لو جيت. شوف شوف شوف، شوف. لا انا رديت عليكم، لا يا لا يا تروح، لا يا تروح. الان بروح للنقطة عاد. روح عند ربك حتى. صب ربي. قال ابن خلدون في ماضي زماناته: حضرموت العلم والتقوى رجال الدين، لا تتركوا ذاك الردي جاب فعلاته، حتى لو اداها وقرحها طريق الصين، مسحوب ولا مربط فوق شاصاته، مذلول راكع وراسه فالوحل والطين، من عاب في الضيف او مدى ليداته، يوقع له انكسر او قطاع بالسكين، جاكم شمالي تنقل من معاناته، شاقي بيكسب 1000 أو 2000 في بردها والحما والشمس وقفاته، مدري ضماره ومدري لا ضماره دين، ما هو مهم الشغل كيف ما هي مجالاته، العنصرية سبب واحد رجع لاثنين، ما ظن قد به شمالي شن غاراته، على جنوبي ولو كلمة وبهرة عين، يمن واحد ولا نسمح تفرقنا سياساته، شماله والجنوب رغم الظروف سدين، صنعاء تناشد وبن حضرم عدالاته، يحضر الجاني وينصف بايع السكري.